ڇا منهنجي نصيب ۾ پيار لکيل ئي ناهي؟ ڇا مان جنڙي آهيان؟ گيبات آهيان؟ سوچڻ جي ڳالهه آهي يار جي هيء هوء آهي ته پوء هوء ڪير آهي؟ معنيٰ جي فون واري هيء آ ته پوء هوء جيڪي هئي جيڪي پينگهه ۾ لڏي پئي اکيون بند ڪرائي وري کولرائي پئي ائين ئي پنهنجو ديدار پئي ڪرائي منهنجو به ديدار پئي ڪري پوء اها ڪير آهي؟ موالي کي ڊيڄارڻ لاء مون جنڙي جو ٻوٿاڙو پاتو هو. آزمائي ته ڏسي ها نه مون کي موالي مون کي جنڙي چئي ڌڪاري ڇڏيائين. هاڻي مايون ٿيون ٻه، موالي ٿيو هڪڙو. هاڻي جي ٻئي مايون هڪڙو موالي ته اهو ڪم ڪيئن ٺهندو؟ ڏکيو ٿي ويو ڪم يار. يا ته هوء مائي آ هوء جنڙي آ. يا هوء جنڙي آ هوء مائي آ. جي ٻئي مايون هن ته به ته به مسئلو آ. ٻئي جنڙيون هن ته به اڃا وڌيڪ مسئلو آ. يا مراڳي ڄورون هن. ٻئي گڏجي منهنجو رت پيئنديون ۽ آهستي آهستي مان گذاري نه وڃان. موالي، مان توکي ايترو پيار ڏيندس، ايترو پيار ڏيندس جو تون منهنجي لاء روئيندين. جيئن نه شرارتي ٻار کان لولي پاپ کسي ويبو آ ته روئندو آ. مان موالي مڙس، منهنجي رڳن ۾ رت ڪٿي آ، رڳي ڀنگ ڦٽاري. جي اهي ڄورون منهنجو رت پيئنديون ته يا ته نشن ۾ ٽن ٿي وينديون يا ڪٿي مويون پيون هونديون. ڄٽڻيون مون کي ٿيون کائن. مان آهيان ڏنگو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.